مزن وزیر شہباز شریف ءَ ملک ءَ شکر ءِ نیاد ءَ برجاہ دارگ ءِ واستہ شکر ءِ ایکسپورٹ ءِ سرا بندش جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ کڈنی داتگ کہ مہلوک ءِ ضرورت پیسرا پورا کنگی، ایکسپورٹس رندا کنگی ءَ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ شکر ءِ ایکسپورٹ ءِ سرا بندش ءِ ہمراہی ءَ اسمگلنگ ءِ ہلاف ءَ ہم ترندیں گامگیج زورگ ءِ فرمان دئیگ بوتگ۔ بلوچستان ءَ بلدیاتی گچین کاریانی امیدوارانی دستبردار بوہگ ءِ مروچی گڈی روچے۔ الیکشن کمیشن ءِ ردا 10 مئی ءَ امیدواراں گچین کاری ءِ نشان الاٹ کنگ باں۔ صوبائی الیکشن کمشنر بلوچستان ءِ ردا کوئٹہ ءُ لسبیلہ ءَ ابید بلوچستان ءِ درستیں ضلعاں 29 مئی ءَ پولنگ بیت۔ اے وہد ءَ بلوچستان ءَ بلدیاتی گچین کاریانی مہم برجاہ ایں۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءِ سروکی ءَ پی ٹی I ءِ سروکانی ہلاف ءَ توہین مذہب ءِ مقدمہانی سرا کیس ءِ گوشدارگ بوتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ پی ٹی I ءِ چیئرمین عمران خان ءُ فواد چوہدری ءِ نیمگ ءَ آمید گس ءِ بابت ءَ گوشگ بوہگ ءَ کہ سپریم کورٹ ءُ ہائی کورٹ کمپرومائز بوتگ ءُ آمید گس 24 کلاک کار کت کناں۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ گوشتگ کہ سندھ ءِ بلدیاتی گچین کاریانی اولی مرحلہ 26 جون با۔ اولی مرحلہ ءَ سندھ ءِ 14 ضلعانی بلدیاتی گچین کاری برجاہ با۔ 10 مئی ءَ ریٹرننگ آفیسرز سیالداریں ضلعاں پبلک نوٹس دیاں۔ امیدوار 10 مئی ءَ بگر داں 13 مئی ءَ نام گپتگی کاگداں جم کنائیناں۔ پی ٹی I ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءُ اسد عمر ءِ جرمانہ ءِ ہلاف ءَ اپیلانی گوشدارگ داں 12 مئی ءَ معطل دارگ بوتگ۔ مروچی الیکشن کمیشن ءَ پی ٹی I ءِ وکیل ءَ گوشتگ کہ اسلام آباد ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءِ فرمان ءِ ہلاف ءَ رٹ چلگ ءَ انت۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ اٹارنی جنرل ءِ واستہ اشتر اوصاف ءِ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پیسریگیں اٹارنی جنرل اشتر اوصاف اٹارنی جنرل تعینات کنگ ءِ واستہ منظوری داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ عمران نیازی ءَ سی پیک منصوبہ تباہ کتگ، عمران خان ءَ سی پیک منصوبہانی فارنسک آڈٹ کنائینگ ءِ سبب ءَ چین ءَ باز دلگرانی، پاکستان اے وہد ءَ ملک ءِ راجدپتر ءِ بدترین مالیاتی تاوان ءِ دیمپانی۔ پاکستان تحریک انصاف ءِ سروک عمران خان ءَ گوشتگ کہ ہمینچو کنٹینر بیاراں، 20 لکھ ءَ گیش مردم اسلام آباد ءَ کاریں۔ سرجمیں راج اسلام آباد ءَ سر بی، امپورٹڈ سرکار نامنظور ءِ نعرہ جنت۔ ہما امپورٹڈ سرکار اتکگ، درستیں چیزانی نہاد گیش بوتگ ءُ اے امریکی پندلے جوڑ بوتگ ءُ ایشاں 22 کروڑ مہلوک ءِ گچینی سرکار ہلاس کتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر مریم اورنگزیب ءَ گوشتگ کہ فرح خان ءَ عمران خان ءِ مڈی گیش کتگ ءُ شہباز شریف ءَ پی ٹی I ءِ باسکانی ووٹاں مزن وزیر جوڑ نہ بوتگ۔ آ درملکی ءُ درقانونی در چہ زر زورگ مزنیں پندلے، عمران خان درملکی پندل ءِ گپ ءَ پمیشکا کنگ ءَ انت دانکہ کس آئی ءِ کارکردگی ءِ سرا جست چست مہ کنت۔ چاغی ءَ ٹریفک ءِ دو جتائیں ویلاں یک مردمے بیران ءُ چار مردم ٹپی۔ کوئٹہ ءَ چہ تفتان ءَ روکیں گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ چریشی ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ ءُ دومی ویل ءَ چاغی ءِ دمگ امین آباد روڈ ءِ سرا پیش اتکگ۔ دو موٹر سائیکلانی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ چار مردم ٹپی بوتگ ءُ ٹپی ڈی ایچ کیو دالبندین ءَ سر کنگ بوتگ۔ مستونگ ءَ سردار احمد خان بنگلزئی ءُ سردار اللہ یار خان بدوزئی ءِ کاروان ءِ سرا ریموٹ کنٹرول بمب ارش، دو مردم ٹپی، گاڑی ءَ تاوان رستگ۔ سردار احمد خان بنگلزئی قبائلی جیڑہ ءِ سبب ءَ جوہان ءَ روگ ءَ بوتگ۔ کوہانی تہا آئی ءِ کاروان ءِ سرا ارش کنگ بوتگ۔